وچ نہ ہݨ ساکوں ملاقاتیں دے کانڈھے ݙے۔ تیݙے در تے اساں اپݨیاں جوانیاں ڳال ڳئے ہاسے۔ تیݙی کوڑی محبت دیاں نشانیاں ڳال ڳئے ہاسے۔ تیکوں نوجوانو، تیکوں لوکیں خراج عقیدت ݙتے۔ ہر قدم تے ساݙے عیب کھولے ڳئے۔ تے اپݨا در وی سدا بند ملیا ہے ساکوں، تیݙے کیتے تے سینے وی کھولے ڳئے۔ کئی دفعہ، کئی دفعہ چیتر دی چاندݨی رات وچ نندر لٹی ڳئی، خواب رولے ڳئے۔ اوئے تیݙا قد ݙیکھ کے لوک چپ کر ڳئے، ساݙے کیتے تے گونگے وی ٻولے ڳئے۔ ہائے ہائے، واہ۔ غیر سڑدے رہے، جوڑ جڑدے رہے۔ واہ واہ۔ اساں ڈھولا تے میں رلے ٹردے رہے۔ اساں جھمراں پوایاں عید تے، ڈھولے ونگاں پوایاں عید تے، ول ول وعدے، وعدے ونگاں۔ تے ونگاں دے رنگ ساوے۔ اڄ یا کل ترٹ ویسن ونگاں، ونگاں کوئی نہ پاوے۔ ٹک ٹاکر بھراوو، ساوے رنگ ماہیا۔ اوئے سانبھ کے رکھی ودے ہیں، پاسے والے کھیسے چ تیݙی ترٹی ہوئی ونگ ماہیا۔ واہ واہ، واہ واہ، تیݙی خیر ہووے۔ ہک ماہیا پیش کریندا پیاں، ہک ماہیا پیش کریندا پیاں۔ کوئی وی اٹھ دی بنین ہووے۔ آکھو واہ واہ۔ ایویں لڳدے جیویں مل اچ کم کریندے ہوئے اٹھ دیاں بنیناں بݨیندے ہوئے۔ کوئی وی اٹھ دی بنین ہووے، کوئی لوکیں تے عید منائی، ساݙا اڄڑ کماند ڳیا۔ آکھو واہ واہ۔ کچھ رلدی ہے جی؟ نہیں رلدی۔ تے امب لایا چوٹی تے، کوئی وی حقے وچ گھت سوٹا۔ کوئی تہاݙے مزاج کوں میں کرارا کر چھوڑاں۔ مرکݨا تے سنجرانی صاحب کیتی کھڑن، تہاݙے مزاج کوں کرارا کریندا پیاں۔ کوئی وی حقے وچ گھت سوٹا۔ کوئی صحت ونڄائی ٻیٹھے ہیں دھکے سڄݨیں دے جھل جھل کے۔ واہ واہ، ایویں کیتی ہوئے جیویں کچھ رلدی ہوئے ایندے نال۔ کچھ نہیں رلدی۔ خیر، ہک دا ہک ݙوہڑا، میرا دلبر، پیار دیاں ڳالھیں ہن۔ تے گھت کنڈے تولوں کیا فائدہ؟ او کوئی اݨ بݨ ہے تاں ساݙی ہے، اڳوں جڳ دے پھولوں کیا فائدہ؟ توں اپݨی جا، میں اپݨی جاہ، ودے آسرے ڳولوں کیا فائدہ؟ اوئے جیڑھی ڳنڈھ شاکر ہتھ نال کھلے، چک نال جو کھولوں کیا فائدہ؟ اگر تساں تڑکے والی تاڑی نہ ماری تے محسن دی شادی چ آوݨ دا کیا فائدہ؟ تے ٻال ٻلوڑے ڳڑ دے روڑے، ہک ہئی گنجی لیلی، گنجی لیلی کوں لڳی کھڑی ہئی بکھ۔ ڳئی ہے ماء دو، آکھیس اماں بکھ لڳی ہے، کشے کھاوݨ دی ہے؟ اوں آکھے گھر اچ غریب غربت نچدی ہے، گھر اچ کشے کونی، نانی دے گھر ونڄ تے ونڄ کے کلہوٹ اچ داݨے کھڑن، کھا آ۔ گنجی لیلی آکھے اماں ویندی پئی آں۔ ایویں نکلی ہے، اڳوں جنگل آ، اڳوں کھڑا گدڑ۔ گدڑ آکھے گنجی لیلی، گنجی لیلی تیکوں میں کھانداں۔ اوں آکھے میکوں نہ کھا، نانی دے گھروں موٹی ݙنڈکی تھئی آواں، ولی آندی آں، توں اتھے انتظار کر، بھالا کر، تانگھ اچ رہ، آ کے میکوں رڑک چھوڑیں۔ ایویں اڳوں تے ٹری، اڳوں کھڑا نہر، پووس قہر، تھیوے زہر۔ او ایویں غرکݨ پئے ڳئے، گنجی لیلی کوں آکھیس گنجی لیلی میں تیکوں کھانداں، بکھا ہاں۔ اوں آکھے میکوں نہ کھا، میں نانی دے گھروں موٹی ݙنڈکی تھئی آواں، ول آ کے اتھائیں توں انتظار کر، میکوں رڑک چھوڑیں۔ ایویں ڳئی ہے، اڳوں کھڑا شیر، جنگل دا بادشاہ۔ کیا ہے جنگل دا بادشاہ؟ شیر۔ ببر شیر۔ او ایویں دھاڑاں مارینس، ایویں دھاڑاں۔ دھاڑاں مار کے گنجی لیلی کوں ایݙو ایݙو ولا ݙتس۔ آکھیس گنجی لیلی، اڄ شکار نہیں ملیا، گوشت خور جانور ہاں، جنگل دا بادشاہ ہاں، اتے ٻیا ای کشے نہ تے منہ دے وچ پیساں، رت دا ذائقہ آ ویسی، کھاندا پیاں تیکوں۔ آکھیس شیر وے شیر نہ کھا، نانی دا گھر سامݨے ہے، داݨے کھادی آواں، موٹی ݙنڈکی تھئی آواں، تیݙے ݙند ہیٹھ تاں آ سڳاں۔ ڳئی ہے ہوکدی سوکدی، پگھرو پاݨی نانی دے ڳئی ہے گھر، مکیس تھوڑا جیہاں ݙر، نانی کوں آکھیس بکھی ہاں۔ اوں آکھے ݙکھی نہ تھی، کلہوٹ اچ او سُبی کڈھ منہ نال، داݨے کھا، موٹی ݙنڈکی تھی ونڄ۔ موٹی ݙنڈکی تھی ڳئی ہے، داݨے کھادے نس۔ نانی کوں آکھیس اماں لو مونجھ آئی ہے تے میں گھر ونڄݨے۔ اوں آکھے ونڄ گھر۔ آکھیس اڳوں شیر کھاندے، نہر کھاندے، گدڑ کھاندے۔ اچھا، نانی آکھے توں ایویں کر، او ڈھولکی ٹنگی کھڑی ہے کندھیلی دے اتے، کندھلی دے اتے، اوندے اچ ٻہہ ونڄ۔ اڳوں جیڑھا جو تیݙے کولوں پچھے کتھائیں گنجی لیلی کوں ݙٹھے وے، توں اپݨا ڈھولکی دے وچوں جواب ݙیویں۔ تے ایویں ٹری ہے، ڈھولکی دے وچ، ڈھولکی اچ ٻہہ ڳئی ہے۔ اڳوں ڈھولکی کتھائیں گنجی لیلی ݙٹھی، ڈھولکی دے وچوں گنجی لیلی پتہ ہے کیا کیتے؟ ٻالو مارو ہاں پہلے تاڑی سارے۔ نہیں، اے تھوڑی ہے، سارے وݙے نال تاڑی مارن، سارے رلا کے۔ بس، بس۔ ایویں ڈھولکی دے شعر آ کہ مائی ڈھولکی، مائی ڈھولکی، کتھائیں گنجی لیلی ݙٹھی؟ آکھیس پھٹی مرے گنجی لیلی، پھٹا مر توں، میں نماݨی ڈھول کیتے ڈنڈݨ اے ڈݨوں۔ ہک تاڑی مارو، ولا اڳوں۔ ہاں، ایجھی تاڑی نہ، ایجھی تاڑی نہ، ایجھی نہ۔ ݙوہائیں ہتھ سارے رلاؤ، ݙوہائیں ہتھ۔ مارو ہاں تاڑی، ٹھیک ٹھیک آ۔ بس۔ اڳلا قصہ بعد وچ، پہلے سنجرانی صاحب کولوں ہک گیت سݨدے پئے۔